Hello l'ami, j'espère que vous allez bien. Alors pour cette deuxième journée, rien à dire au sultan, ce sera le burak. Alors notre façon, c'est de mettre rien à dire au chouïa semaine ou chouïa zid. Dans mes chenons, entre temps, on a mis le fil de khel ou qu'on fait pour les épices ou le psal qui m'a comme tu fais une pâte. Qui est-ce qu'on a le mélange semaine ou zid? On a tout le psal. On a donné deux fois qu'on a un khel et il t'a un bon moment. Une fois qu'il t'a là, on a tout les épices. ونزيدو لا فيوند هاشي هنايا انايا استعملنا واحد ربع حبات بصل و 750 غرام دو فيوند هاشي اونتر طون حنا نديرو دي زو بروي دونك هنا عندنا البيض نديرو لهم لي ميم زيبيس كيما اللي درنا في لا فيوند هاشي في شويه سمن سخونه ونقعدو نحركو هكذا حتى يطيب لنا البيض. دونك قلت لكم السر تاع البوراك هو البصل باش يجيكم معسل وما تسحقوش الفرماج لازم نديرو البصل. دونك اون فوا كيطيب لنا البيض كيما راكم تشوفوا لا فيوند هاشي تاعنا راهي طايبه اون باسو مونتاج. عندنا وريقه ديول نبليوها اون دو نديرو هنا شويه فيوند هاشي شويه تاع لي زو بويي نبليو لي دو كوتي ونكملو ندورو وزيرو مليح هكا باش ما يتحلكمش في القليان. اون فوا كي تكملو لا كونتيتي تقلوهم في زيت على نار متوسطه وتكون نوتغ غوسيت ديجا بريت. وانا مبقى لي غير نقول لكم ا دوما ان شاء الله افيك اون نوفيل غوسيت.